بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. يهدي به الله من اتبع رضوانه سبل السلام. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الرؤوف الرحيم. وشوق محمد تباني صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم مبارک کے نورانی مدرسے تھا شادور و نزدین کا آؤ کے خوش بخت دوستان، اللہ پاک کمش میں آئے گو حاضری آرا اتی بارگاہ اتی رحمت والا نبی بارگاہ قبول منظوری کن. اللہ رب العزت اے مسجد شریف آرا گنیشی مخلصین مختدیان اللہ تبارک و تعالی روچ فروچا زیاد بکن تو قوت تو مدد تش بدنت، ایمانش خدا پاک قوی و مضبوط کن تو سلامت کن. جشن میلاد شریف مبارک کے ماہن تمش میں واجہ نبی دنیا تھا آمدن ماہن بم مہتا اللہ تبارک و تعالیٰ امیش میں سرا مہربانی کو اتی اما عظیم شان نبی ردین دا کہ 6000 سال دنیا پر آئی آئے گا انتظار کنان شتن مگر ندیستش امار اللہ پاکا بے انتظار آواجہ نبی امت بے گا عزت تردات. ہر چی ناز کنے ہوتی قسمت تیسرا کم میں امت محمدی صلی اللہ علیہ وسلم بے گا عرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں امتی بے گئے ہمیں عزت تے کترا رستہ فی سبیل اللہ بغیر خواری و تکلیفہ ہمیشہ سرا ہر چی تا ناز کنے ہر چی اللہ ہی شکر ادا کنے کم میں. پچھے کما حدیث شریف کتاباں تا گندن کہ جناب موسیٰ کلیم اللہ علی نبینا و علیہ الصلوۃ والسلام عظیم شان نبی و پیغمبریت قرآن شریف شاہی گپاں پھوڑ رہے ہیں. آئی قرآن نام تورات برائی تورات تھا شمچانو زیادہ امی نبی صفت اور بم قرآن تھا شمچانو زیادہ موسیٰ علیہ السلام گپا دیکھا ہچ نبی ان کا گپنے کہ موسیٰ علیہ السلام شے وجہ کہ آئی بیوتی قرآن تھا تورات شریف یا امی واجہ نبی امی گنہگار امت تے بارہا یکا بیان کرتا یکا ذکر کرتا آئی امت تا گوش داشتا حیران بوتا. موسیٰ علیہ السلام آتی امت تے تاکہ نشت وقت گپ پہ جاتے گشتے آپ حد امت تے بات عجیب ہے. آخری امت کے کہت محمد عربی صلی اللہ علیہ وسلم بات عجیب ہے امت تے بھی موسیٰ علیہ السلام امت سو جو کرتا اے جناب موسیٰ اچھے وڑے امت رہا گشتے آوانی چھے وڑی پشما من چھے بگشین کہ آ چھٹے ان خدای دوستا وہ مسکین نے موسیٰ علیہ السلام اتھی امت تے دیما تھی منسبت تاکن آئی امت تے صوفی آنی بزرگانی عمر 400 سال بھوتا تھی منی عمر ٹوٹل 50 سال اول کسانی ہے گوزی پد پورنائی گنو کی گوزی پد پیدی و کمزوری ہے گوزی نہیں امارا مارنگے عبادت اس نہ مارنگے روشک نہ مارنگے محنت آ موسیٰ کلیم اللہ علی نبینا علیہ السلام اتھی امت تے تاکہ نشت امی سے پت تاریکو اس تے اومنی امتیاں نا امت کے آخرہ کہت آ چھٹین عجیبیں بے مثال امتی امتیاں گو موسیٰ کلیم اللہ رہتا پمہ بگوش آوانی چی خوبی ہوں گشتے آوانی یک خوبی ہے شن
آوانی نبی عجیب ہما نبی برکتا تو اتی یہ قیمت تو قدر گپاں اس کے لے اتی سرا نازمہ کن اتی نبی سرا ناز کن من تو حیثیت تا ندارن تراو منہ ہر حیثیت تے رستا و عزت تے رستا بسرے امت تا نتہا بسرے و نبی آنی دور اتہا شمع واجہ نبی نسبت تے وجہا پمائی برکتا موسیٰ کلیم اللہ کو بابا آ امت کس محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے آوان نبی شاندار ان سمے وجہ آوان امتی ہم شاندار ہے امتی ہیں سوز کو جناب موسیٰ آوانی تم ماں چیز گب جب ماں بوشکن اچھے ہو رہے ہیں گشتے مسکینن شما نیکی کرنے شما رہے یک نیکی ہے یک سواب رسی آ نیکی کرنے یک نیکی ہے دا سواب رسی شما یک نیکی ہے یک روپی دے پا خدای رہا شما رہے یک روپی ہے یک سواب یک روپی ہے کچھا رسی آ امت تکید یک روپی خیرات فی سبیل اللہ حدن آوانا 700 روپی کچھ سواب رسی مثل اللذین جنفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ اللہ کو یہ منی امت محبوب امت یہ شان ہے اور کسی یک روپی با خدا رہا ہے دن اللہ اسی آئی مثال آنچہ پسمجھ مردم یا یک گلہ دانگی کھن کو دوارک شما گلہ ہے یکین دانگا آپ تو اوشک رست دوارک ہر ہوشک ایتا سد دانا گلہ بوتن اما پلنکو کہ صاحب کی سنک بوتن گلہ صاحب رنکو صاحب رنکو صاحب رنکو ماشر نور آمد اسی اب سد بوتن آپ تو اوشک ہر ہوشک سد دانا گلہ کھنڈ انکو یا گلہ اور بٹائی انکو زرتن اب سد گلہ موسیٰ کلیم اللہ کو آوان یہ رنگیں حساب و کتاب و خدا گناوان اسے صاحب نک اب سب داتا کہ انگا دیما سے اسی واللہ جو دعائفو لمن یشا ہر کسی واسطہ اللہ مرضی بھی ہمیشہ یک کے پر دو وکن چار سد چار دس چار دس واللہ جو دعائفو لمن یشا اللہ اسی ہر جمعنی مرضی بھی معنی میں اب سدہ یک کے پر دو وکن چن کبوتا چار دس امت موسیٰ علیہ السلام انشتہ گوشداری بابا آچھتے بادشاہ تئی صفت نبی موٹو تش نبی میلاد جس تک نبی اترا ان کسے شان دا کہ موسیٰ کلیم اللہ اتی امت دیتا تئی صفت تا کر خیراب میں پرے نبی اترا عزت دے بخشات اے مبوتن اچھ ثابتا نہ ہاتا نمہ ہوتا دوارا موسیٰ کلیم اللہ کو دیکھا کب پہ گوش دار بگوشو آجا موسیٰ کلیم اللہ کو آو امت دے باز عجیب نبی من نبیون منی سرا درود وانا کے حکم نے اس کے موسیٰ کریم اللہ درود وانا آوانی نبی کہت اللہ پاک پر آوان حکم نے مدن کیونکہ نبی ایسا درود وانا دیگر نے کیا دا یک کے پدہ دن درود والا نے یک کے پر سیئے دن موسیٰ علیہ السلام بیان کو میں سمیں شانہ رکھے پہتی نبی درود وانا گوڑا پر آوان شا خدای نے مگئی حکم نے کہ یرکا درود وانا منی نبی ایسا یکشتان من خدا پر آئی درود دے مدین دہوار گناہ معاف کرنی آئی دہ ابوتن بیست دوارا آئی درجہ مرز کرنی دہ ابوتن سی عرض کرنی تی خدمت جناب موسیٰ علیہ السلام وقت وقت پمائے کے شپتہ لگی تا یہ امت گوش داست دنتانا گٹ سے گب دستانا تھی کہ عجب ان امت تے بھی عجب ان شیشان بھی پریشان خدا پاکا دگت چھے کو گوشت موسیٰ خلیم اللہ کو بیچارگان شما اگر گناہ کرنیت سمیں گسے دروازہ کا ملک نمشتہ کی کرنا ہر کس گزی وانی مشی اسی ایر گناہ کرتا پٹے کنتے ملامت تے کنتے بے پردہ کبھی رو آنچے نمت تے بھی ارچی گناہ کن کسی نے حال بغل سے خدا زندہ آوانی گناہ بھی کسی تفانی مشتہ کنا بھی آوانی پردہ کا اللہ ساتھی آوانی پردہ کا ساتھی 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 دوارک پدا ایشانہ کھاری بھی خبرے تھا خبرے تھا کہ آورتے اندر کس نے آئین آئی خدا آئی نبی امی واجہ نبی قبرے تھا کہنے تھے ہر خبریں تا میں واجہ نبی درائی بھی ہر کتابیں تا نمشتگیں ہر حدیثیں تا نمشتگیں کہ ملک سو دکھنن تائرہ ما کنت تقول فی حق حاضر رجل تچی و گشتے پریشی بارہا میلاد کا لوگ تا خوش قسمت دے ترہ اگر ملک کے سو جاپ کرنا تدگئی چی مگو کم میلاد کو بس خلاص صرف میلاد لفظ را اگر یاد بو خبر ہے تا انشاءاللہ امیدن ہمیں لفظ جن طرح چھوٹے نہیں پچھے میلاد منا محبت رسول
میلاد مانا محبت رسول ما كنت تقول في حق هذا الرجل تو شو مولسا من عربيه نيت منگل چون سمجيني او مسكين عاد نظام من ترسلانا گوا جلسيتا عاد نظام چجتا اين امي اما شما کي گنگن عربيه آپا چي اوسا تن منن سلک آپا چي اوسا نيت مر عربي ده نانا چي اوسا اما نشتا سيرا گن مر چي نيت نون جناب والا چمان مچ کو مولانا قاری خداور صاحب را غسل دا زیبائیں کفن اس پیت نے ارے پوشائیں تے ائر عطر جت ائر بھی جنازہ نماز وانن مسلمانان عربی تی کوفا غیر سبحان اللہ وہ مسکین پیشر پر نبی زندگی مردما ایک کی خوشی بنا بڑھ کن تے کھنری یہ بار منترا 5000 روپے دی میری بڑھ دینا کن تے خوشی مم مگے دی پیسے نو کرو مانچ مرتا کو 5000 روپے بے عزت کنی اترا تراو جو کوفا کا سوار کنی آ میت تے میلا شین بم سردار میر معتبر کوفا کا یہ رے کیدا تے عزت تارا نبی ادا عزت تارا مارا نبی ادا ترا شے نبی عزت بچیو پتہ کہ ہم عزت تاری بار کرو کہ میں نبی پڑھائی برکت تا شریک شوانگ بزگر غریب ہر وڑی نبی بھی آئی کٹے زورے گا میر معتبر مدن افسر میار نہ کہ خوشی نبی ہے گشتہ مدن ثواب ہے کہ بدا تے عزت آنا نبی ہے داتا اللہ وشی والے اللہ عزت و والے رسول ہی اللہ وشی عزت منی ادایا بار کرو کش رسول اللہ ہے عزت تاری خزانہ گومن بہ کرو کہ مصطفیٰ پچھے آنا جو تھی واللہ اللہ جو تھی وہ آنا قاسم شانہ گوش دار ہوتی نبی مسلمان خدا نمنگون تو عرض کو کہ شدہ ترش شوش ترش موشت ترش بڑھ کو مسکین پیچھر پاوے نبی میرانی کو پکا سوانے یک کے پرتی کو پکے زورا کا میار نہ کا وہ شبی کے منہ نبی گشتہ ثواب مدن سبحان اللہ سو بھی موالن تے زاگان حدیث شریفی سبحان اللہ واجہ نبی اچھی اچھی فما عزت بار کرتا گشتے ار مرد میں پہ ایک بیمار ہے سو جا وضو کن شدہ شوتی کسا مرری پہ پلانی سو جا ریم پہ بیمار سو جا شد پرائی سو جا واجہ نبی فرمات ابتاد ہزار اللہ پاک ہے فرشتک پرائی دعائے کریں پہ بیمار سو جا شد پرسیا تو روے کہ مرنی پلانی وشات پرسان شنو بے برا کرتا ناراض نہ بے سرا پرس برادار اتا امی اما بالے کے مردم زندہ کا تم کسان اثر اما دی سرے مردم کے پرسا ہے کہا تھا گناوا بخشش ہمدردی گو نہ تھا ہر ایک کے بیاتن دومی وشات اور کرنے ات پیسہ پیدا ہے نہ بو یک منگل چادر پلوا بڈل گشتری برا سے دا واقعہ بوتا آ غریب ہمدردی کے نگو نگلا نے کہو سرا کو نون مسلمان ترا ہزاری نوٹ بھی جیبا ہے انتر روائے وشا تھا دستی پدر دوائے انکہ دستا جیبا ورے صدی دور دیکھی تھی کمک کنتی ہم در دیں پچھے شی عالم ہم گشتہ گناہ ہیں پنجگور دعا بندے مشکل دعا بندے مشکل دعا مکر نیت کا مس ہاں میرا نیسا تو عرض کنتی خدمت تا جناب والا نیکی یا کنا یہ پیسہ کسی دومی ادن دی چی نیکی یا دشمنی نیکی کنا کر رکھے گشتہ خراب اللہ وشی وتعاونوا علی البر والتقوا بنیکی تا یک کیا گرے مدد تب کنے سبحان اللہ وتعاونوا اللہ وشی کیا گرے مدد تب کنے تعاون کنے تا ایو کو مکہ کنے ایتی کو مکہ کمر مستغریب باندا غریب بھی مروشی تے وال واقع تھی کہ سوال واقع ہوئی تے باندا ائی ابھی مروش یار ضرورت تے گرے کو مکہ کرے باندا ضرورت بھی اگو تو کو مکہ کن ہمیں چیز ا رہا اسلام مزہ نشان دیتا سبحان اللہ مسلمانی ہے مشرا گوشن کہ مسلمان پر مسلمان ہے خزان دردی بیداری مسلمان ہے دل پر مسلمان ہے پدرد بھی بیت اما اسلام یہ رنگ گوشی ارزام نہیں گوش دارے نون ترا برتش بھی قبر تے یہ رسکم اما اگا پنے کہ دوش میں عربی نہیں من چون کنی یک کی تے دیشتے سکول ان چم پچ کنی بیا من شمارا قبر تے ہے اما سوال و جواب نہیں لدی چوشے سکول زمین ہے سر نہیں پچھر پرے نبی چوشے مردم اس کے میٹرک امتحان بھی اثراتی پرچام بیاری گساتی دے سرکن کہ میٹرک کے بعد امتحان بھی یہ پرچام دی سوال ان سے بزو بلک کش ارے بابا پرچہ چسیل من کس نہ گندی چ خیر آتی سوال میٹرک کے عمران فیل بودی ما پاس بھی مشکل نہیں
مگر کسی جرت تا کرتا نکن کسی گونتا نگیا نکن کدی پیٹر کے پرچان سرابی آری تھی دا سرکت پیچھر رمان تو پر نبیہ قبرے تھا سی پرچا کائن امی نبیہ مارا پیشگی دنیا تا ہر سے سوالانا ہم سر کو جواب آنے ہم روماتا یہ رنگی احسان کئی کرتا کر واجہ نبیہ قبرے تھے چند سوالا سی گشتے سی سوالا واجہ چھے سوالا گشتے مر رب کا ما دین کا ما کنت تقول فی اقل حاضر رجل یتی سی پرچان آئے رب گشت ربی اللہ ادھا بلو دین اسلام اتھی بار رہا واجہ میں چی رب گشتے نئے جواب من رمائی نئے پر رمائی دستا کبھی یہ کوئی ایمان بستا ہر کجام دلانے تا ایمان نورست ہر کجام دلان تا محبت نبی است آ بے رما گے خبر سوت او شک ما کنت تقول فی حق حاضر رجل او میت پرے مردے بارا تا چے گشتا گب جن میلاد والا اوشی سے امن میلاد کرتا بس لفظ میلاد محبت خوشبوئی ایشی تا شرک نے بدعت نے ایشی تا نفرت نے تعصب نے الحمدللہ اے ماہ رسول اللہ یا پدے مہا اما جل سکنا میرن بیان و تب گو یہ پمے چھڑی نگا کھائیں نا اما ہمیں مہا کرنا میں واجہ نبی پیدا اما ارچی کرنا پر خدای رضا یا کرنا پر اے نبی رضا یا کرنا اما لگو کسا دیگا حسد نے وہ کسا بغض نے وہ کسا تعصب نے آدگر انت کے ادھا تا نماز شروع کرنا وہ موتی شروع کرنی یہ خدائی نماز نہ بو یہ بو تعصب والا یہ رنگین اللہ پسند نہ کا ہما قائرف کن کہ اللہ رضا ہے بھی اللہ پاک قرآن شریف بلا وشی واللہ ورسولہ احق ان یردوہ ان کانوا مومنین ہر کسی مومن آئی سرا حق انت لازم ان کی ہوتی رسول راضی کا واللہ ورسولہ احق ان یردوہ ہاں سبحان اللہ اللہ اسی مسلمان اگر تا ایمان والا یہ تیسرا حق کی لازم ہے اتھی نبی راضی کر پچھے وقت نبی راضی بو رب راضی نبی ناراض بو رب ناراض ہے پمی خاطر اما و شما میلاد کرن تاکہ شما نبی راضی بھی بی بی رابعہ بصری رضی اللہ عنہ بزرگیت بی بیت مدنین خوشبختین خوش نصیبیت ابتدایہ یکی گسا نوکر کاری کو پھر ماں سے پھر سناد مبارک کر رہا یکی گسا پا مزدوری کاری کو آئی زاغہ نے پچھا نہیں شوشت آئی رضانہ نہیں شوشت آئی گسے خدمت تھا نہیں کو شپا کے مجھ چھ وقت ہیں وازدار ہوئی شی زاغما ایک گودی جنک کا ہوتی مسلح رہ تعالیٰ کو کب رہتا تسو با جکت تسو با جکت پچھے پردیسی آوکتے شاعر مبارک کرمو دا پردیسی آت دیگا دو گوہار تھن تے آوانی غور اسی کھنگی تا رہا رمزوری کو بسانے تا ہمیں مالک آئی یک شب انچو کو دتی سما کو تیشی بتی لگی سہلو کی بی بی ہوشتا تھا نماز اک سبحان اللہ تا دیر سہلو کی نماز اکن خیر بلی بھر باندھ شب دوارا چاری بھی باندھ شب دوارا چاری بھی سہلو کی بی بی امیر مسلح تعالیٰ نے ہوشتا تھا روچا خدمت تکن اشد رسی پچھا شودی رزانہ شودی زاگانہ شودی خدمت تانا شکن مزدوری آ سمجھن تم میں نو کرے یہ اصلہ دگرے نو کرے آوان نو کرنا دگرے نو کرے شبا دست بستگن اشتا تھا نفلوانی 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 ہزار رکعت منتو شفیتا ہزار رکعت وانتا نہ کرن پرے رنگن محبوبان خدائی دوستان اللہ شفا چکی درا جکن یا اللہ من ہزار پورا کرنگی ہیں اللہ اسی شب پڑتا دراج بسکی ہزار رکعت پورا کرنے سلام اگر دینی اسی یا اللہ یہ نفلان موانتا ہزار رکعت تارا پریشانی بدلہ من جنت نہ لوٹی من صرف ہی لوٹی منی ہمیں ہزار رکعت نفلہ منی واجہ نبی دسر کا وش بھی منی امت تیتا اے رنگ ظالمول است بس نبی راضی بھو منہ بس نبی راضی بھو منہ بس پھر میرے خاطرہ یہ بی بی صاحب دوالا گوڑا پھدا وقت پھجاب شدن اما وقت مردمان چم والا نے دیست پرتا گپ پہ جوانے جنی تکنری مردم ضرور چھڑن دن چکا ولی شان کتاب معلوم نام اس کی نانا
مجبور ہیں وہاں کتاب آدھش نہ مانتا گنت نہیں گائی بوانا تشکلہ تو بھی کچھ بیدات ولی اللہ ہمیں کتاب و بشیر ولی اللہ یہ امت تیتا انچے ہم بزرگ اس کاملین وقت پہ حج جاروان کعبت اللہ وان استقبال آکیت انچے نست کعبت اللہ تو اسے مولی سے ماما یا کچھ وقتی نہ دیر اس کی تا کعبت اللہ وہ دمہ بیز بگار خالی بی بی پچھے اممہ شما سبی ریپورٹی سیل کرو کن تہا اممہ نہ زانن ایک پر منجتا کو ذمہ داری الحمدللہ اما کتاب انتا ان کا سیرت کرتا نہ کرتا در رد المحتار شامی تر مشتا ہے کہ امت تیتا انچے بزرگ اس کی وقتی آپ حج جاروان کعبت اللہ شریف آوان استقبال آکیت انچے بزرگ اس کعبت اللہ شریف حمید آئی کسائے کیت نون تا سوزا کنے مولی صاحب کعبت اللہ شریف دیوالا اما نا اوش کتا کہ سوزا چس بھی دیوال چست نہ بھی یک کام ہو دیں شپرو تو واف سال باز دم تو واف دیوال جند منوشین کعبۃ اللہ دیوال نام نے کعبۃ اللہ ما نورے نام کے شتا ہے مگر قران میں شی نام ہے کاغذ نام ہے من تو چاپ کو شکر اسی قران شی نام نہیں قران اما نورے نام کے بڑے کاغذانی شاہین حرفانی تا اندر یہ کاغذ شکر آسی آتا نمشتا کاتبہ کرتا چھاپ پریسا کرتا گن نہ کاغذ قرآن شریف نہ ہمیں سیاہی قرآن شریف نہ یہ نمشتا قرآن شریف قرآن شریف کیا میں اما نور ان کے میشانی تہا اندر ہے نہ یا دستا کہت نہ یا چم مادر آئے بھی چم والا گندن تے کعبت اللہ شریف یہ دیوال نام نے کہ من تر توا فکر نہیں کعبت اللہ ہما نور نام ان کے میشی تہا اندر ہے تو ہما نور کعبت اللہ ہی گڑا اولیاء اللہ ابو بغداد پر اسلام اکیت ولی اللہ بھی دہلی ابو حمود اسلام اکیت یہ ولی اللہ پر حجے خاطر شد آدیم اکیت گڑا یہ بی بی صاحب وقت پر حجہ شد ہمیں بی بی صاحب مبارک کے سواری حریت وقت سواری نہ دگا مسکین ترام ناوشن بیدات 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 سلام بیدات سلات بیدات میلاد بیدات گاڑی سواری ہم بیدات سنت چین ارے سواری اشتر سواری خچر سواری سہ سواری ہمیشہ کہ واجہ زمانہ کا استعمال بھی تکن سنت تھا اگر بدت تھا کسی کی نفرت تکن مہربانی کہ گاڑی سواری بند کر سنت مطابق سواری مائی دیکھے چیزیں سنت بدت پٹکنے یک نبی صلی اللہ علیہ وسلم وقت جگڑا نہیں تیرنگ دوستا یہ رنگ مکن ہے نبی ایش نامہ ان کی نفرت مکن ہے کہ قبرے تاولی پرچہ مائی ہیں قبرے تاولی پرچہ کی ہیں نبی ہیں نماز سوچ پدائے بھی روچے سوچ میدان معاشر آئے بھی دیکھا مجھے ان حق حقوق ان سوال و جواب میدان معاشر بھی نبی سوچ کو خبر پتر کا بھی میلاد کن خوش قسمان پہ میں خاطرہ میلاد کن اما کہ میں اولی پرچہ میشی میلاد کن تاکہ اولی پرچہ میں آسان بھی اور کسی کی خبر اتہا اتھی نبی ار درست کو آئی اعلان آئی واسطہ ریزلٹ چین گوش رہا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما در کجا مومن آکے قبر ایتا ہوتی نبی آنا درست کو گڑا ہر دکے منکر نکی رانی ملک کہ اسن ترا مبارک بھی تب پاس بھوتے ترا مبارک بھی تب پاس بھوتے نو دیوی اسن تے نم کا نومت لوروس اللذی لا یوخذہ الا احب اہلہ لئے اے میت اے مردک اے مسکین خوشبخت ہے نبی یار درست کو پاس بوتے بستے نو واسطہ اعلانیشن چو نو کارو سی اسیر ہوا بے بس نام کنا امت العروس حدیث شریف لفظ چو نو کارو سی بس بس نو بیگم بے اللہ نماز سوج مود پر نماز چار چار مہتا تنگ من نماز جوانی نوانی آئی سوج وشی منتا فضا بھی نبی ارزان تے بستی پرچہ حل بو نبی ارزان درست کو دی پاس بو دے بستی کامی ریزلٹیشن بزو نم کا نومت العروس نو ایشرا ملک بگوشی بس چنو کا عروسی دوارک وقتی کہت کہ بیا پرتا دیگئی صاحب کتابی شروع ہوئی چٹیت نہ بسا پاس بو نا پاسے نہ دوارک کئی فیل کر پاکستان بورڈ نے پیسا کی پاسے نہ فیل کر فیلی نہ پاس کر اللہ جانی بورڈ آدھر کا پاس بو بس پاس ہے خبرے تھا پاس ابھی مردم گون کے وہ نبی نامہ سکا گون کے یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب
فدرو علينا من سنيات الوداع وجب شكر علينا ما دعا لله داعي يا نبي سلام عليك يا رسول سلام ربنا تقبل منا إنك أنت السميع